آدمی که نکیون سے خاتم خاتمی که نکیون سے دیرین سکپا راه امیر المومنین که کجلسون کنن انقلاب خمینی کنن کجلشچین ایران از بسنا افغانستانیانو فساد سون کشمیریان فساد سون کرگیلا فساد سون پاکستان لا فساد سون گنا جمله مدینه و کچی ساز اسپین حسین چیپ چتدی اندوک سپین نه مدینه فرانسه اپوچی قبر په فرانسه کې مسوسه یل په فساد یانوس کنه یل په فساد یانو کنه چیپ چتدو پس امام حسین فی قادون زیر سوال که حسین خود امام خمینی کسل نه یرید نظام مقدس بو یعنی حکومت اسلامی پیغمبران کنی حکومت تسلسل دیولا کنچی تامی کوشش مباز او ده کنچی تان کن پلا رهبری فقط پر دمو الفاظی که شاد بس زریاد شیعه انگلیسی و سنی امریکایی دیو کنچی چیکین لبا نیز جد پیدی کرتو بینید دی دوات پلا شد متون در اندیا بازارون گرم بینید خمینی مدامس کان ادامس یاد دی شیع حکومت پر گلین نماوی حکومت پر گلین سویا در نتی که کچی اعتقاد پر جنو خری که لفظ دی خوب هوجا اعتقاد پہ درویش پہ دنیا تیانو کوئی بیان تھا دے اب فضائے مجازی کے نکھرے ممبر سپا معاوینا علینا عمر عاص تشخیص تا امام شسپنا نظام ولایت فقیه و خمینی و رهبرنا دی عظیم هستینا شان امریکانا برطانیانا روز تمیز تا امام شسپنا من ایران جامعه گچو دوتی هاشین ایران نگا جتسو الساموچی کا خطایون سے رتبه دانس من اسپراسم پوتانچا رهبرنا نظامنا اعتقادنا حقیقتنا قرآن گلما زیر سوال تانسه من ایران شد کن پشد و حضرت موسی پیغمبر افتیق بلا خزر ززل موسی دی اندر پیندی راست بیود من ایری بزرگان دین کلا کوئی زندگی عمر پو خرچه بسگون کر پسوسنه دشمن مقابل چی بات زرکن پو دیرین دنیا حیران شد فرد واحد رهبر معظم تدبیرنا رهبر فقه پی سیاستنا رهبر فقه پی دی پلان پی که دنیا یک پی عبر قدرت گاما دینه پوکسمه که فبسیوت امید تنگت سخص بیچاره دینو شهریه مدانس پنا کرتی پی دنیا بانتان کنکتوز رهبری که سوالیه نشان کانزوت دوگنر گلین من دین مذهب اعتقاد پلق نشچین دوتی کسافت سپرال چه که نبینو چین دوتی کسیف الاعتقاد چین چین دران لغزانشک لم يد من يري ليلة القبر في ليلة القدر نكشان فايدة شامل نكشان قبري پتاسه من نكشان قدري پتاسه من اطاعت انوک نخاری سو سے بس پہ عبادت پس سقیفی کے قیامت سپر سوالیہ نشانیت دیرین نری جوان سمی ذہن پسیدہ بچنا سنا اطاعت بالصب دیکن عبادت بالصب ریاضان سکره نکره سنتیق با چینجاق تو از که هنهانه سومی جوان سوم جامعه یا چینه نه سنتیق پور جچه نه جامعه نیست که لغده چین چی بچین کنه دو زر بنا معنا دیو زر من سنتیق مبازره سنتیق باید پی جوان پونا میدانیان اگلز باید پی جوان پو کیوں سلطانا عقلی و علمی و انسانی معیاری کا گاو اطاعت یانوک شامل چنوک میدی کن عبادت دولتریوں چین دو من نکا تو فیق بکن کربلا منا کربلا اطاعت پانسے یعنی تاریخ تکرار مچا چکشی مقام معظم رهبری فیق پی کسل چیود درنگان ایران من اصلا وجود رهبر معظم چین زرکن پو ناچار من زر چکم می چیز بنا معصومی که تحل شید و که کنی کی معصوم پو رهبری که توصیب بنا تحل چگه چک معصوم چک شدید کیس ها عصمت کبرا مشس بنا جامعی رهبر پانشش من علی مشس باید پی سببی که دین سپر تاریخ انوک شگاف هست یون از مختصر مولا امیر المومنین فقه 5 منٹ ینتی خدمت لمقامنا منزلتنا الگونا رول ماڈل ان جسبو فقط نان ایران شیعہ ان کنونزیف یا منها پورے عالم بشریتی فرزین
دین دنیا یانو گچا مشکلات یدنا سیاسی بحران یدنا اقتصادی بحران یدنا ملک یانو تشدد نه مکبازی یدنا دیرین دی شب قدر جمعیت پیانو از دی منبر پی که نظرت راه ولایت و راه علی فانس باید پی سببی کن و الا امیر المومنین دین دنیا اسکی زامینین مولائن امیر المؤمنین ہر میدان یانتانا درجه اولی کا دیکھ کھڑا شکن پوین شجاعت یا زر علم یا زر اخلاص یا زر فداکاری یا زر صلی محراب یا زر نما میدان یا زر جنگ یانتانا علی عبادت یانتانا علی یک مسیحی نویسنده دانشمند چیز خطاب بس ازد ماذا بک یا دنیا لدنیا کیا چی شوک با اعطیت فی کل زمن علیہ ہر زمان یانوک علی ریتانس مننے لے دنیا کیا چی چوک با چا متانس یو تا زمان چیگا علی فیق پو دنیا یانوک تولد بستامی آدمی کے نکیوں سے خاتم خاتمی کے نکیوں سے درین سکپا راہ امیر المومنین کا کجل سنکنن انقلاب خمینی کنن کجل شچن چیزر ما اصل منبع پلغ شانا کرنگا کری نلکانو چوگانو چنو آکره چاه پیانو کیا مشکل نوزده یا رزدی که تارپو یا رزدی که لڈو گنگما مانا مضبوط بسه بہترین تارپ کیا ہوتے بہترین لڈو کیا لیکن آج چھتو پروجیکٹ یا کشمیر داده نا تارپو زوگ بسه ملسا چه کٹ یا فرسودک تون رولبک یا نا شارٹ چچین یا نا منا لیڑی ہونچا نظام مقدس جمهوری اسلامی ایران زیر شارت چنده کنگا ایران پر مزر بای کچیگا ایران پیگه شارت شد کچیگا ولایت پیگه شارت شد کچیگا فقاهت پیگه شارت شد بابا نگاه چو زر نکتو زبا معصوم ننوره بابا افراد تفرید اسپرت نا جرده مومن شب قدر جگہ جوان اللہ ولایت ہدایت کا تو مچھنا لیلت القدر پکری لیلت القبر فیان ہرچمین قبر یان ترین سنگا چیز جواب پو تا سو رول ماڈل لکھوس پینزرنا خامنای زر سندره که چو موضوع چلتنی نظر چمینا ترم خوش پینزرا نا تنیها خوش پینزرا چو زر بابا مچه دنیایی که محفیلی آنو دشمنی دنلار گاکانی دنلا سوی دنلا شنا وکینت سوی تابع بین درین زده مچه چهرده معصوم گبنا کنستانس کنی قریب ترین دین نا دنیا نا سعادت بشری نا دستورات الهی که سوی بالسوزته امام زمان نا قریب کنی فرد پا مچه فر حجدین گاریت نیاد گچوک چید نه نقپی گد نه کرپی گد نه توک توک چی ریمیک مال یاد مال من بابا دیون ملاقه جخص من نو یرا ازم نه که ازم نزم نمازم نی دین پلنی قرآن پلنی اعتقاد پلزم سے که دی تابع بوسه دیرین یارل تو دین مبین اسلامی عزت نا آبرو نا شیعیت نا قرآن عزت آبرویت نا ینتز قرآن کربو بچک دل نظر دی افراد تو نظریه که نقصان یاد که تظر نه ینتز آندره دی که نظر یون اچا شید حکومت پر گل خمینی بچه شهر گل نور انچانا کربلا نبن چی در چه معاویر گل علی گل اقرار بس دینی زر چی گنته چیر گل علیز بس نه مشکلات پچوب گرد کن زده ایران از بس نه افغانستانیانو فساد سون کشمیریان فساد سون کرگیلا فساد سون پاکستان لا فساد سون دنا جمله مدینه و کچی ساز اسپین حسین چیپ چتدی اندوک سپین نه مدینه فرانس اپوچی قبر په فرانس گام مسوسه یل په فساد یانوس کانت یل په فساد یانو گام چیپ چتدوک پس امام حسین فقادون زیر سوال حسین مولا الموحدین امیر المومنین فقپوز جنگ تعویلی گید جنگ تنزیلی گید خاتم پیامبر دوریانوک تاریخ حساب که بیسی جنگ سوست نکتو صلح حدیبیه توس په پیش سوست نکتو گنگما تنزیلی من یعنی چیز رو بنا
پیغمبر خدا ای پیغمبر این قرآن نی که نازل سون زر بنا خودی تنزیل پلا انکار سومین قرآن چی مید خدا چی مید هم پیغمبر من اکر تنزیل دی پیغمبر خدا دنیای که نگوره یبنا बहुत बड़ा सरनविश जंग सुम सोमिन दे जंग चिक चिक पला जंग नहरवान जरबत जंग सिफीन जरबत जंग जमल जरबत न तंजीली न तकफीरी काफिर न मुशरिक चिक न जंग मसोमिन ओदे का कछो खचिगियों से अली खते के सो से नजर तांसविन दिली राहबर ने इमाम खुमैनी खते के सो नजर तामतोला Sefiniano, leader pusiet pi. Jamaliano, leader pusiet pi. Naharwana, leader pusiet pi. Di jan sum per yapna, dutu sukut chik chaya so Maula Amir al-Mu'minin ka, हिफाजत पुची जरिए का कुरानी हिफाजत अदालत हिफाजत इमामत हिफाजत मौला इफ़्याक तशखीस तांस नरी सुकूत परमित पदुने हिफाजत में दो फिल आइन क़दा व फिल हल्क़ शजा सब्र बस इमाम मुश्तबा इफ़्याक पो तन्हा क्यों से वसीयत बस पिंदूंगा क्या भी जुमला ये से अनुगंती खिदमत नारज़ बनी वक़्त तमाम सोच इमाम मुश्तबा इफ़्याक पे सबसे बड़ा सिपाह सालार पो मौला अमीर अल-मोमिनीन शहादत सो मिर्गे अपना उबैदुल्लाह इब्न अब्बास शिया इमाम ताबिया बखन इमाम फौजूनी अफसर मुआविया ने इमाम मुश्तबा दरमियान यानु कशमकश सो छे इमाम मुश्तबा फ़ियक़्पो सुलह बायत पे के मजबूर सो अदे जनाब उबैदुल्लाह इब्न अब्बास ज़रकन फौजी अफसर पो 10 लाख दिरहम 1 मिलियन दिरहम गिर मुआविया ज़ियों सिखेस फौजियों सरपरस्ती ख़त्म सो चीशनुल्तोस कोफियानो हज़रत मुस्लिम इब्न अकील फ़ियक़ पुल्लेब तारीख हिसाब का 18,000 जमयत इस जमाअत और यबा सख शिया अली गलूस खुरखन शख्सों में कने दास खान खची के मीता ज़ोत जाना शियाओं ने मुस्लिम शहीद बस जा इमाम मुश्तबा फ़ियक़ी फौजी सिपाह सालार पु मुआवी 1 मिलियन दिरहम गिरबिन जाना शियाओं नेरी आसिर पियानो नस तमाम आइमी दौरी नुकात रे यंती खिदमत लारस बन क्यों नुक्पा वक़्ती कमी गुंजाइश में दुक ना येरी आसिर पियान ले बना इमाम राहिल 200 फर्द वाहिद चिक बकौल बुजुर्गान हक न बातिली मियार चिक मज़ूम खनुल्लाह नुक्ता चिक चिक कलिमतुल्लाहि हियल उलिया फज़्ज़ल अल्लाहुल मुजाहिदीन अलल क़ाइदीन अजरन अज़ीमा दी शख्सियत पुष्यई परचम खुरे मरजइयत मकाम के दुख से पूरी दुनिया स्तनतास यरी उबैदुल्लाह इब्न अब्बास इमाम मुश्तबा फ़ियक़ी फौजी कमांडर पो गिर बतौला खुमैनी फ़ियक़ी ताबी बखन मुंगा चिक चिक जुरखन min मज़ जंब से क्यों है दिरिंगी दी आसिस पो दी इनकलाब पो दी रहबरान दीनियन तो आज से कई साल दुन खिदमत अरज बस बिन ज़ियारत वारिस आदमी के नखों से तसलसुलियों से ख़ातम पैगंबर के नखों से ना खुद इमाम खुमैनी कसलिन न यरीदी निज़ाम मुक़द्दस पो यानी हुकूमत इस्लामी पैगंबरान कुन हुकूमती तसलसुलिन दिल कंचिता में कोशिश मबस ओदे कंचिता खन पुला रहबर इफ़्याक पर दमो अल्फासियों शाद बस जरियत
शियाई इंग्लिसी व सुन्नी अमेरिकाई दिu kenci cikin laban izliyor pidi kortu beniyor. Di duat pula matong. Şiayet pin inqilab batidun layut pin tengah dia şiwan sistan dia. Karbala şiayet pin. Tanha sunni semet pin. Ke sunni ke ilzam matong khali. Kofiye log şiayet pin. İmam-ı Mujteba sulhi ka mecbur çaçuk kanpo diyana kuri afrad khas kunin çigoz Said راوی می تاسو کوزید نه امام مجتبی خدمت لسومن امام مجتبی خدمت لسومن جویرز دی ذلیل میو دی حرام خور میو دی جانسیز جو ماوی کرسین کس دی حرام خور میو کو باطل این کو این کو دو این کو پلید این دون گاما زرن زرن کیو منا این ونی کس چیزرسین امام مجتبی کی چیزرسین واسه جویر کنه چه سولا بس ناس کان سولا بس پرا چک چک زره दास्तान हजरत खिजर व हजरत मूसा ये मामो जिंदगी पे ना टाइम छेद दे हजरत मूसा फियापुस किश्तीला हजरत खिजर किश्तीला गंफुस मूसा पैगंबर हैं लेकिन खायोस क्या किश्ती गंफुस आकब शीगत चुक दो साथ फांस तास वही इंसान से साथ जो खिजर पैगंबर ना ना के ज्ञान चीज़ दिवस चुक मैंने फियापुन था जैसे ना ज्ञान पुरसिक्स इमाम मुश्तबाज रद्दे मूसा पैगंबर ला خیزریز بس به پیلاسون مشود لاس پو معقولانه تو شیمت سو چیزور پلاسون سالم کشتی چه مغم پد پنواز ودی سالم کشتی له چه غم پدین جدی دیوار پو مل ده تو جن میگن چی چر سکسین جدی که سوس جای جمی دی شو دی جوان پچی هستن خیزری فیق پز دی جوان پلوز دیو چچین دی دیوار رستان دو تو غریب چی خزانه یک ذخیره گرد دیگه پو گسپا کت شد ندیو یان چی لگا چچین وارث لالو شمن دی کشتی لغم مفت بجان دی کشتی فلان دیو چین دی داستان کل دن و بیان بانر حضرت موسی از خدایا نه مشود بینسو یا خیزر یران پیغمبر نه یری دون لتربیت تماس بین خیزر پیغمبر موسی پیغمبر لیکن پیغمبر اس پیغمبر لتربیت تمر گسبت سو امام مجتبی فیق بوزز اگر دیرین کتونگا صلح مبا دی تلخیو گنگما کتو متونس بیننا معاوی سیاست پیکا نی بوا چیستن تزربو دیرین صلح کتو مباس بیننا نا کوئی آخری پوینٹ من یا دنیا تیکا شیعیت نام لشمن می نا شیعی حفاظت فرس معاویت سوکس بیننا صلح باس بین یران نا دیتسو السامو چیکا خطایون سے رتبه دانس من اسپراسم پوتانچا رهبر نه نظام نه اعتقاد نه حقیقت نه قرآن گلما زیر سوال تانسه من یران شد کن پشد و حضرت موسی پیغمبر فتق بلا خضر زل موسی دی اندر پیندی راست بیاد من یری بزرگان دین کلا کوئی زندگی و عمر پو خرچه بسگون کر پسوسنه دشمن مقابل چی باد زرکن پو دیرین دنیا حیران شد فرد واحد رهبر معظم تدبیر نه رهبری فقه پی سیاست نه رهبری فقه پی دی پلان پی که دنیا یک پی عبر قدرت گاما دینه پوکسمه که فبسیت مید تنگت سخص بیچاره دینو شهریه مدانس پنا کرتی پی دنیا باوتان کن کتوز رهبری که سوالیه نشان کانزوت دگنر گلین من دین نه مذهب نه اعتقاد پلق نشچین دوتی کسافت سپرال چی که نبینو چین دوتی کسیف الاعتقاد چین چین دران لغزانشک لغزانشک لمرد من یری لیلت القبر پو لیلت القدر ینو چون فایده شامد نکران قبری پتاش چمن نکران قدری پتاش چمن مولا الموحدین امیر المؤمنین فی قبی زندگی نشیب و فراز کنیانونا 63 سال عمر پو تقسیم سمی که کیونا تقسیم سم کانوک آرامیش منهمید حیات پیغمبری که چیتون امیر المؤمنین فی قبولا بعد از رحلت پیغمبر 30 سال مدت امامت این من ظاهری 5 سال کم نه خلافت کرسی که دکس بین من مدت امامت با امیر المؤمنین 25 سال سکوت یک شخصیت جهانی یادی شکوی که ضربت نه رکی نه دن نیزه بچک سختین من یعنی درک چامد
مرحله دو تقشی کله یلی دین شناس نادی سپرا چک چک بزر باس هم مجبور شد مولا امیر المؤمنین چوسیانو تال سون کنر چوس شهید بس بین در اندیا بازارون گرم بنیاد خمینی مدامس کان دامس یودی شی حکومت پر گلین نمایی حکومت پر گلین سویا شاید دو چه زندگی سطر چک چک مسئله به دیسپرو تانچو خمینی باریا ورقه سم مطالعه متان ما دیسپرو تانچو لغات سم پیچیده بحشک بس کیون سنا آقا فلان متجزین فساد بانا متجزین انقلابی نه علیب نه بیچان پتا میت با ناز گناه بس نکه توبه چیه بیت نہیں غریب توبه بیت دی 25 منٹ 40 منٹ 1 घंटी سپیش بفود متا ما 10 سکنه 20 سکنه کنار گوز کن پکان چو دنو خوران خیانت نه بیدینی لازینه من اصلا نیدی کلمات سپیش بیده نی ابتدا پکنه انتها پیان نیچور چک چک کتیود نه دهنه کنار گوز پی من پیس بده کرد نگو نجوک پو کٹ چاته نه دیکنه دو ناشر بنا کتو دیو چو سی لازینه دیو علماء لازینه دیو مؤمنی لازینه کافر از بامد دیو يوم مولا أمير المؤمنين في بد عظيم هستيو سكوت شجوكان بو أديتوس أفكار بليد كتودة تنايت بين أدي أفكار بليد تريز بس مولا في بو سكوت كيوس يوم أفكار بليد شونس بحثون مكيكا نما نرينا ريسك ولا زربمت مكيكا بحثون سوكا كهانغا نكوبا چيود أوزاع جهان چيود وكرجلي حالات چيود وچيسون سه تياسي چيسون سه سكولي چيسون سه دياسپران دينا منو حسود شام حالات شد ار مصر حالات شد کافی حالات شد در بنا آدم مجاهد سنپوز خدا ینتخص ده دیو مولا امیر المؤمنین ابتدای حکمین یان ده مثلا پیجانس بین سمکاس قطوتوش غاتروک چی قطوتو بس نزز مصریانوک اقتداری کا عمر عاص دوک شامیانوک اقتداری کا معاویه دوک عراقیانوک کوفی کا اقتداری کا علی ابن ابی طالب دوک نتے آرام بس زندگی بوک سمندی سم کا ختم بس در نتی کا کچی اعتقاد پہ جنو خری کے لفظ دے خوب ہو جا اعتقاد پہ در روش پہ دنیا تیانو کوئی بیان تانگ دے اب فضائے مجازی کے نکھرے ممبر سپا معاوینا علینا عمر عاص تشخیص تا امام شسپنا نظام ولایت فقیه و خمینی و رهبرنا دی عظیم هستینا شان امریکانا برطانیانا روز تمیز تمام ماشیس بنا من اینا جامعه گذاشته دوتی هستین یعنی نه چی بس دیسون کس یا وا نتیشی بر روشتو جامعه آرامش که زندگی با چک چنا میسیلانو امان عاص ختم بس کوفیانو علی ختم بس شامیانو معاویه ختم بس مصریانو که اتفاق قضیه دی جگه عمر عاص لا دیان گوخیر چی گوخل چی دینه اس پنسوک سلومه فقای کماله وعده انتاس دی ٹیم پی که شب قدری که سق مجید اومد جمع گٹھا شاد دیگر عبادت بعد دی ٹیم پی من مخصوص این دی ٹیم پی که ماته دیو بازره وعده تاس دی ٹیم پی خوری که بوساو دیتن مصری عمر عاصی بوساو قاضی من بوساو اتیجه که قاضی و شهر قاضی و مجید فقه سون اده معموریه داد کن فرد پس قاضی و ساس چد شامیانو معاویه معموریه داد کن پی لقبا داره گوی که مفق پاش اسناو چته تاس کوفیانو معموریت پی ملون پو ابن ملجم کامیاب سونسه مولا الموحدین مبارک سپیکر رگی پوک پنا نمیانوک ندایان جبرائیل قد قتل ابن عم مصطفى